يرحب يا سعيد اخويا ومشي صاحبي. حيك يا حمزة العز. الله يعزك، والجمعة ذاك راه هارب ليا. بلال. جليد هو يا بلال. بلال هذا ولد طفل خويا الله يرحمه. الجمعة ما قدرت نتنى عندي حقيقة بثنيات. كيف حمزة لاباس؟ على بالك يقول لي هكا والله السحور يدير هكا، قبل الشعب، قبل الشعب وقبل الاخر يوسي. ها ايش طلبني. كويس عليك كيف بصخاتك، كش ما نطلعو زوج حمزة ولا نلعبو ولا؟ طيب طلع بو جمعة الى خارج لك. كون غير نلقاو بوج موش مابونين، انا مابوني وموش مابوني. ما فتحش البارح، بدا يقول لي افتح افتح افتح، وانا بديت نقول له درك نفتح درك نفتح، وجي دورو طورو تصبناها مبلعة، طولت وصلت على 1:30 للدار، ما بغيتش نفتح retard. وصلت رقدت، واليوم كي راني انايا قاعد هو بالك مسكين مش قاعد، والله العظيم. جنبو زيد ربي مسكين الضحكة تاعو غير وحدها. راه مسحقك، شكون اللي راه مسحقني؟ صمد والله صمد، وجيب لي بوجمعة بصح مسكين بال compte الزوج دايما يحبط، parce que عنده compte هذاك اللي معاه، وهذا عنده compte هذاك تاعو تاع اللي يلعب به الجوالات، دايما يطفي مسكين ويروح يجيبو لي. اسمع سعيد طربني نديرو جولة، خاوتي باغي ندير أول جولة مع خويا سعيد، طربني بوحدة لخلخ لي المفاصل لخلخهم لي خويا. بوجمعة طالبك راه يقارع، والله ما قدرت خوتي نطلعو. عليك ونقول ما نعرفهاش، ما كان تحاولوني غير هي ما نولي لهاش. إيه راهم يسقسوني عليك ونقول ما نعرفهاش، ما كان تحاولوني غير هي ما نولي لهاش. كي بغيتوني نسامحها دارت فيا الشر، يا كنت نموت قدامها هي ما على بالهاش. هي مات مات في قلب اللي كان يبغيك على والديها كويتها jamais نولي لك. قالك والله كاع ما تاثرت مع هذه الاغنية، وكنت على بالك بلي ما عنديش صاحبتي وما الصورة كاع ما يدغدغونيش. عندك حمزة، روح لي للميمه، روح لي على الغربة، روح لي على الحباب. عندك حمزة برك ما تلعب فيها عندك. والله ما زعما والله ما زعزعتني هذه الاغنية تاع كاع، عاود كان باغي تلخلخني. يا اخي عندك صاحبتك هذيك اللي وسمها كاترين. يا وليدي انا فكرتني بالمرحومه نتايا، والله روح جيب لنا تاع الثورة هذيك، جيب لنا حاجة تاع بكري. قولوا لها ما تبقاش تعيط، قولوا لها يا حمزة شوية عليك الله يعزكم، كبسوا لنا الله يعزكم. قولوا لها ما تبقاش تعيط، قولوا لها يا حمزة مرتبط. ايه يا راكي retard حمزة يلقى مولات الدار. مش باغي مش باغي، انا نعرفك يكون معول. وبيع قشية إذا بيدوك شي الله عليك وتخطبت خيرة ودرت الله لليوم وتخطبت فاتحة ودرت ميساج اليوم. سعيد ريح كيما راك سعيد واه. راني كان في الجولة ريح كيما راك سعيد واه. جابوا جمعة؟ non non نطلعو شوية عليهم الدجاج، راه عرس عندنا في الدوار، راه عرس عندنا في الدوار. اسكت نشوف كيما اسكت اسكت صافي. ها جا صامدو ها. واش سعيد؟ واش صامدو لاباس خويا؟ انا حتى انا قلت لك شبيه يقول لنا السيد هذاك اللي معزق للو. واش حمزة لاباس؟ صمدو صاحبي وخويا العزيز، مرحبا بك. حمزة ما فهمتش، ساعة تضحك ساعة مdégoûté، ما فهمت لك والو انا. لا لا لا، من جاعني نطلع في واحد وني نخزرك شغل كاع ما راه ما يعجبنيش والله الحال، انا كي نلقاك مdégoûté يا حمزة والله ما يعجبني الحال. والله يا صمدو الحمد لله يا صمدو على اخويا، والله الحمد لله يا حمزة، والله يفرج ربي يا حمزة. لا والله الحمد لله. طيب 16 طيب 17 رابح حزاري، والله ذيك ابراهيم ازاري 14 طيب 19 فايت 5 شهور. لطفي ابراهيم ازاري 19. انت بقلبك لانك انسان طيب، انت راجل طيب. الله يسلمك، الله يسلمك يا صمد. والله يا صمد والله غالب، هي دايرة كخطره البر يضيق على بنادم. فلا بد امتحان الدنيا هذه، رب العالمين كي يشتي يبتلي عبده ويبتليه. كبيس اللي كيبك بصخوتي. الحمد لله والله الحمد لله يا ربي، الحمد لله. اي والله قال الانسان يقول الحمد لله. وديتي اليوم يا حيني، وديتي c'est toi la dernière يا بنت امي، وديتي اليوم هي ونديري courage يا خالد ليها. إني درت courage كوني كنت يا صجويا، وديتي اليوم يا عيني، وديتي اليوم يا c'est toi la dernière يا بنت امي، وديتي اليوم يا ونبيع قشي إني ما يدوك شي. قال لي لطفي ابراهيم مزاري تحية المدني 100 مليار. عيني وديتي اليوم. قال لي مادام الطيبين بر المدني ولا ما يكمل 32. يا عيني وين الدراهم ما طيبوه درنا 33. إني درت courage يكون كنت يا صجويا يا وديتي اليوم يا عيني، وديتي اليوم c'est toi la dernière. Normal. السلام عليكم. سلام. Normal. الناس ملاح يا سعيد طيب حمزة، الناس ملاح لحوني معاك. هي اللي كيف هيا روح، انا نلعب انا وياها. روح تيك توك. تكبيس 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 تيك توك. Oui. Ça va؟ Ça va et toi؟ Ça va. حمزة بعثك لي cadeau، الله يحفظك ابو ادم، الله يحفظك. تيدو تيدو. De Roubaix. ها؟ De 59. 59 De la France. Oui. Tu viens d'où? Hein? Tu viens d'où? 59. 59. La sud. Non, dans le nord. Le nord? Oui. Ah, à côté de Lille. Ah, la frontière de Belgique. Exactement. Eh, انا à côté de مطارفه، à côté de مطارفه de مسيله، à côté مطارفه مسيله. Palestine. Amado à côté de العويز. Tu t'appelles comment? Sephora et vous? Hein? Sephora. Sephora. Je m'appelle Sidemo. Des mots. Oui. Enchanté. Enchanté. Merci. Tu es en couple ou pas encore? Non, pas encore. Tu as quel âge? Hein? Tu as quel âge? Il y a quel âge? 19. 19. Wow, oh, amazing. Yeah, comme moi. Non, non. Est-ce que moi, en fait, moi, je cherche une femme comme toi, sérieuse, belle. Est-ce que tu acceptes l'invitation? Après, c'est pas maintenant, avec le temps. Moi, célibataire, il est sérieux. Je cherche une femme sérieuse comme toi. On verrait en relation pour toi. سعيد ترجم لي، راه مش فاهم انا. Est-ce que Profite de ma vie. اش قالها سعيد؟ Comment? Profite de ma vie, je suis encore jeune. Oui, le problème, l'amour, c'est pas de l'âge. Pas tout de suite, pas tout de suite. Oui, avec l'auto, oui, pas tout de suite, avec l'auto, oui. Appelle, envoyer un message sur le privé, envoyer mon numéro sur le privé, après discuter, après 2 ans, 3 ans. إن شاء الله, إن شاء الله. T'es d'origine, quelle d'origine? T'es de Mostaganem. Ah, algérienne. Ouais, c'est T'es d'où de l'Algérie? Batna. Hein? خلاص. Batna. Batna. Batna, oui. Ah, c'est Chaouia. Berbère. Exactement. Hein? Oui, c'est ça. Ah, Chaouia 05. Berbère. Oui. Ah, les hommes, Chaouia, les hommes. Grande dédicace Chaouia. Ouais. والله, ça fait plaisir. Ça fait plaisir, والله. Ah Moi, oui. Chlef, tu connais Chlef un peu? Non. جاية في المغرب، جاية في المغرب. Tu connais وهران؟ Oran, ouais. Oran. اه ما يعرفوا وهران يا ايه حمزه. Oran, l'Algérie. نديروا ربك يا حمزه، الشلف تاعكم هذه. يقول مغربي، يقول لها جاية حدا كازا وخلاص. لا لا. مش مغربي. الشلف à côté de وجده، tu connais Voilà. وجده؟ Voilà. Maroc. Maroc. Marrakech. Tu connais وجده؟ Ouais, je connais. إيه. Il s'appelle comment? Il s'appelle comment? راني نتلف. Il s'appelle comment? Qui, moi? Toi, oui. هي اللي قالت لك. Hein? C'est pour. Hein? J'ai pas entendu, qu'est-ce que t'as dit, j'ai pas compris. Il s'appelle comment? Qui? Toi, je m'appelle. Sephora. Je t'appelle. Euro. Je t'appelle comment? Sephora. Sephora. Oui. سيفورا. ايه سيفورا اللي تلقيناها كما تلقينا هنا في فرنسا، تلقينا كاع الريحه. لا ما يعني سيفورا, c'est bel nom. Ah bon? خلي خلي. سيفورا. سيفورا. سيفورا تاع الريحه كسموها. ازميري. Magasin de Sephora. Ouais, Sephora. Oui, magasin Sephora de. حمزه هذه عربيه، اسمعي انت يا طفله، هاكي انت عربيه تهضر بالعربيه، خشيت لينا بالفرنسي انت ما ذهبت لنا تهضرش ما العربيه. تهضرش يا تشلف، ما عرفتهاش تقولي تهضر العربيه. لا لا، زايده هنا، زايده هنا. ايه انت madame ولا mademoiselle؟ Hein? Madame ولا mademoiselle؟ Madame. Madame. رانا كل مدامات، اسمعي ايه. لا لا، كاع مدامات عند ربي. أو رانا كيف كيف. تعرفي بريكه؟ تعرفي بريكه؟ بريكه تعرفها؟ يا تعرف. الصمد صاحبي مريض. عندك بزاف ما روحتيش كنت امريكي. كنت كبيس هذيك. Ça fait longtemps انا نجيب لها مكسره، المهم تفهمني. Ça fait longtemps de sortie de l'Algérie, de Batna. Jamais été. Jamais. Batna, ça fait longtemps. Jamais. Jamais? Jamais. Oh. Tunisie, oui. Tunisie et Turquie. نروحوا لتونس ولا الترك. ايه شتو باتنا بات. Pourquoi la famille de l'Algérie, la famille de Mais je vais Batna, bientôt y pourquoi? aller. Je vais bientôt y aller. Hein? يلا ما Je vais bientôt y aller. ترجم لي حمزه، كي تهدر ترجم لي خوك، انا نشتي قرعج. ايه قالت لك ما رحت، قالت لك ال vacances تاعي فوتوا في تونس وفي الترك. تونس. هذه بينها بين ابويا عنده السوار، هذه ابو جمعه دزها وقول لها ما شفتكش وخلاص. ايه تعرف ودي عليها، تعرف عليها ودزها، قول لها والله ما والله شفتك. Ça fait grand plaisir. Je enverrai en relation avec Chaouia, والله. Ça fait ما plaisir. تجيش، قالت لك ما والله تجي ça fait grand مره. Plaisir, والله ça fait grand plaisir. سعيد ماك فاهمه ولا راك حلقه مكروه تسمعهم. Est-ce que moi je t'attends après fini live, je t'attends pour toi. Est-ce que t'envoyer mon numéro sur privé? Après, je suis prêt en couple. Hein? Je suis prêt en couple. C'est قالت؟ بتكوني en couple حمزه. إن شاء الله, إن شاء الله. Si Dieu le veut. هذه الشاوية بلاد أم ليها وما راحتش ليها، وانا نبي نديها للشلف، البلاد كاع خاطيتها. الله الحد والله ما راحت حتى عند زريعتها، ممكن نديها عند زريعتي انا. OK. ولا اسمعوا اغنيه، قول لها نسمعوا اغنيه. واه écoutez, écoutez, belle chanson, écoutez. غادي نجيب لها وحده تاع الشاويه، نجيب لها المكروه، بالك تروح، بالك السنه تهود. شديتي الحقدة دلالي عليا وعلاش الغلبة طال غيابك يا غزالي يا راكي طولتي في الغربة شديتي الحقدة دلالي عليا وعلاش الغلبة طال غيابك يا غزالي كي طولتي في الغربة شديتي الحقدة دلالي ليا وعلاش الغربة غبنتيني مين طلبتي نفرح في الصدرة كنت قلبي ديال مين سمعت منك الهضرة. اسمع والله يا سعيد ما يفهم مثلك. ما تفهم كيما تفهمش. ما هيش فاهم مثلك، ما هيش فاهم مثلك. ميرسي. Tu vois, descend double اسمها وتلفتو. نقول لها comment s'appelle تقول لي عندك الزهايمر. Après العيد كبير تصند للشاوية؟ Descend le bled. Combien descend de bled? Jusqu'en. Comme. Comment? هذا الحراق هنا والله بيتي ما يبيتني بكوعد. هذا كم. قلت لهم ما يقدر ليش يشدوا جابوا 200 بير ديري. انا اللي ما كانش مزوج بكوريا وسمعك وعطوك عم يقول لي سمعت. اسمع حمزه هذه حمزه. Je vais comme au bled. اسمعي ايه انا عروبي. اسمعي لازم هذه تاع فلاش هنا، لازم لها فلاش، لازم لها فلاش هنا بشويه بريكه. قالت لي راني هابطه للبلاد. Je t'attends, écoutez bien ma chérie, je t'attends dans l'aéroport. OK. OK. Tu descends quand? Tu descends quand? Hein? Tu descends quand au bled? Bientôt. Bientôt? Ouais, bientôt. La semaine prochaine? Bientôt, un mois prochain? Avec le temps. Ah ok, moi je t'attends. Tu viens à Marseille, bienvenue. Moi j'habite à Marseille. C'est l'équipe comme ça. À Marseille, c'est beau. Oui. Je viens à Marseille, bien bibi, bien, je viens à Marseille. Oui, bienvenue. Tu viens le bled, Chlef, bienvenue. Inch'Allah avec le temps. Ok. L'essentiel, je t'attends à mon numéro, ok? Ok. Et envoyez ton numéro, s'il vous plaît. Moi, il vient tirer ici, hein. نحلها numéro. قول والله. ال numéro احنا ما فهمت والو. طلعتك ال numéro ولا حمزه؟ لا قالت لي ماكش واحده، قالت لي دورها معاك، قالت لي ما نهضروش دروك حتى ينزلوا. قول والله. العربيه يا حمزه، تعرف العربيه. قالت لها طير روحك. اسمع، قلت لها هذو صحابي ونضرب عليكم الطابله. قول والله قالت لك اني هابطه نمد لك ال numéro. والله قالت لي رفدوها برساله ما يخافها منك، قالت لي والله قالت لي يحصوا، قالت لي ويهبلوني. قالت له هذا ما عارفين يلقى، اسمع على بالكش قالت له صمادون، قالت له ما عارفين يلقاو هذا اللي وجهه ماضي هكذا، قالت له تقول شريمه والعياذ بالله. والله غير صح سي حمزه تشوف. اسمعي اي زقللو اي صاري ما تفهمنيش. اي تفهمك انا. اي تفهم العربيه انا والله. تفهمي العربيه وما تفهميش النعش. تفهمي. انا استبني تريسينتي تاعي، اجي دوك ندوش على البلاد من دنقيل، فهمت؟ اللي يهضر معايا صمدون. وتكليتها بعيني. والله ما سمعت. وتكليتها بعينيك. ما كليتها والو، نعت لك انا كنت شوف. اسمع كنت مع راه يدير لي مع نورا، فاهم؟ قلت انا كحله. هي قلت لك هي مدامة بروحها تكحل عليها، كنا عاد لها مدامتي لا نشوف ما قول والله. كليوباترا. حاجكم متدقين على المرأة فانية حوجية. انا متداقين ما والو. درتها حمزة، انت اللي درتها لنا حمزة، انت اللي درتها بينا كيما فهمناكش. قليله والله سي قليله مسكينه. شوف ها اش c'est ta copine. قال له عندي طفله عوده سوداء باباها يخدم بقار. يا وليدي جر يريح صامد الزين العربية بوي شراك تخلطها. خليني نحشم على روحك يا صامد برك. صامدوفاني عنده وحده ولا لا فوتوكوبي تاع ابو جمعه. حزب العطاء. كيف كيف نورا قالت ابو جمعه ضحكني يا نورا يضيق روحها. كي ندير معاك حمزة مش عندنا حمزة مال والله يضحك راه مش مضاري كيف حمزة يقول راه يهضر يعني ما يقولش. اللي زادوا طرشوني كاع قالوا لي بو جمعه راه مع نورا، زادوا كاع طرشوني زادوا هبلوني. ولا نورا؟ نورا مدامتي. نورا فايله ذيك ولا؟ لا المروك هذه الصامطه نسم لها فايله ذيك نسم لها. كي ندير معاك انتي يا لقيتيني غير بالعينين كي ندير. طبعا نسم لها المروكيه. سالم لقيتيني غير بالعينين. البوطي اللي جابني ينعل والديه هيمني وهدني حمزة وصلني بعيدان. انا ندير دوره السعيد بوجمعه. قلت لك بوجمعه ندير دوره السعيد وهي ومن بعد تلاقيو. انا ما فهمتلهاش. راك كيما ذكرتي روح في وسط الجولة. بطابط ما نديو الوينات صمد واه. انا راه نابط. روح هاي. لا يحفظك صمد صح. هذه la chanson spéciale ليك يا حمزة. ميرسي العزيز. البوطي اللي يجيبني ينعل والديان وبهدلني وهيمني ووصلني بعيدان. غادي يسلمني وعلى بلادي على جديد وين لاباس وين الصوت.